سیکیورٹی فورسز ءَ کے پی کے ءَ دو کاروائی نیاما بھارتی پراکسی فتنہ الخوارج ءِ 13 ناشرکار جتگ۔ I S P R ءِ ردا آپریشن باڑہ خیبر ءُ بنو ءَ کنگ بوتگ۔ I S P R ءِ ردا باڑہ خیبر آپریشن نیاما 10 جبکہ بنو ءَ سے خوارج جنگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ کے پی کے سیکیورٹی فورسز ءِ سوبمندی کاروائی ءَ خراج تحسین پیش کنان ءَ گوشتگ، وطن عزیز ءَ چہ دری پشت پناہی ءَ ناشرکارانی سرجم ءَ ہلاسی ءِ واستہ قومی عزم برجاہیں۔ سیکیورٹی فورسز ءَ پیشہ ورانہ مہارت ءَ چہ بنو باڑہ ءَ ناشرکاراں جہنم واصل کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ بیجنگ ءَ چینی وزیر خارجہ وانگ ای ءَ گوں گند ءُ نند کتگ۔ ربالکار دفتر خارجہ ءِ ردا گند ءُ نند ءَ پاکستان ءُ چین ءَ مشرق وسطی ءِ امن ءِ واستہ پنچ نکاتی ایجنڈا ءِ جار جتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ مذاکرات ءِ بحالی ءِ واستہ پاکستان ءِ کوشش ءِ سرا تفصیلی بریفنگ داتگ۔ شکارپور ءِ دمگ ہمایوں ءِ حد ءُ بند جاگن سنکی ءِ دمگ ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ ملزمان ویل ءَ پد تتکگاں۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار 35 سالی گلزار برڑو ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش سلطان کوٹ ءَ سر کنگ بیتگ، جبکہ گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ کراچی ءَ شیر ءِ نہاد ءَ 1 لیٹر ءَ 20 کلدار ءِ گیشی کنگ بیتگ۔ کمشنر کراچی ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا شیر ءِ ریٹیل نہاد 240 کلدار 1 لیٹر مقرر کنگ بیتگ، جبکہ ہول سیلر ءِ واستہ 225 کلدار 1 لیٹر نرخ طے کنگ بیتگ۔ ایران ءِ سرا امریکی اسرائیلی ارشانی رد برجاہیں۔ ڈی جی نرسنگ سسٹم آرگنائزیشن ءِ ردا ایران ءِ سرا امریکی اسرائیلی ارشاں کم ءَ چہ کم 10 نرس شہید بوتگ۔ اے نرساں ڈیوٹی ءِ نیاما نشانگ جوڑ کنگ بوتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ، ایران ءَ امریکہ ءَ گوں مذاکرات ءِ سرا تحفظات ہست اَنت، آ عارضی جنگ بندی ءَ ابید خطہ ءِ سرجم ءَ کش ءُ چیل ءِ ہلاسی ءَ ترجیح داں۔ آئی ءَ گوشتگ، امریکہ ءَ گوں براہ راست مذاکرات نہ بوگ ءَ اَنت، بلکہ جتائیں ذرائع ءَ چہ ایوک ءَ پیغامات ءِ تبادلہ بوگ ءَ اِنت۔ مروچی ءَ چہ 4 اپریل داں ملک ءِ گیشتری دمگاں گرند گروک ءَ گوں ہور ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی شپ ءَ 3 اپریل داں ہور گواری بیت کنت، کمیں دمگاں 50 ملی میٹر یا ایشی ءَ چہ گیش ہور بیت اِنت۔